بالالار، جئیرانین بالاسی. سلام. قوربان. جئیرانین بالاسینی، جئیرانین بالا، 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 بالاسینی اووچو یارالار، اووچو یارالار. بورو، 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 من ده دویام دالینجان. دسمال ائله، دسمال ائله، سورت منی جانووا. آها، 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 آها. به قول ساسی مانکن. ائله بیر ده شعورلو اوخور. آها، آها، آها. تمیزله‌دیک. هه. سیلدیم، تمیزله‌دیم. آی، دؤکتور گلسین، صاحاب دورسون. هه، نه وار، نه یوخ کی، وار. نه دلخوشلوغوموز وار ایدی، نه دئییب گولماغیمیز وار ایدی. هامیسی گئتدی. هامی بئله حیرصلی‌دیر، قیافه‌لی‌دیر. قدیم-قدیم زامانلار دلخوشلوق، دئییب گولمک چوخ ایدی، باخ بئله. ایندی دلخوشلوق قالماییب. بخصوص تبریز جماعتینده، آذربایجان جماعتینده ائله دلخوشلوقلا دئییب گولمکله زادلا یوخوق. بیلیرسینیز نییه؟ برای اینکه آب و هوامیز کی خشن‌دیر، کوهستانی‌دیر دا، میللت ده خشن‌دیر، هامی بئله‌دیر. آمما دئسن دعوا وار، گولمه‌یه هئچ کس یوخدور. آمما دئسن دعوا وار، هامی دئیر: «هایدادیر، من ده وارام، ها، کیمینله ساواشاجاغام؟» آمما نه؟ بورادا گولدورن ایله آغلادانین فرقی بیلیرسینیز نمنه‌دیر؟ آغلادانا دئیرلر کی، آغلادانا: «الله اجر وئرسین. واقعاً چوخ آغلادیق، اوره‌ییمیز آچیلدی.» گولدورنه دئیرلر: «الله تقصیراتیندان گئچسین. واقعاً چوخ گولدوک، ضیاعین چکمه‌سک یاخشیدیر.» دئیه‌ریک، بلکه چوخ گولسک ضررین چکه‌جه‌ییک. آیری اولور. بیزیم اؤزوموز، من باور ائله‌یین، تهراندا برنامه اجرا ائلیردیم. چیق ائلیردیم، هامی گولوردو. دئییردیم چیق، هامی دئییر: «ائ، باخ، گفت چیق.» چیق، گفت. بورادا دا اؤزووو اؤلدورورسن، اؤزووو اینسان، هامی بو جوردور. یعنی زنجاندان او طرفه بیزه هنرمند دئییرلر، زنجاندان بو طرفه مطرب. آیری اوضاعدیر. دئییب گولمک آغا چوخ گؤزل بیر زاددیر. عینی ساریمساغا تای بیر زاددیر. نئجه ساریمساغی یئینده آدامین مین بیر درده داوادیر، ولی آغزیندان ایی گلیر، گولمک ده او جوردور. گؤرورسن، مثلاً، طرف بئله‌دیر، قیافه‌لی. سلام وئریرسن بیله، سلام آغا. آغا، سلام وئر. اونا دئیک: «آ، گؤر نه شخصیتلی‌دیر. قیزیم اولسایدی، وئره‌یدیم اونا.» آمما او آدام کی دئییب گولور، سلام علیک وئریر، سلام، حالینیز، اونا کی، اویناسایدیق، گله‌مه‌میشه دیشلر ائشیکده‌دیر. گولمکله خلاصه یوخوق. آغا، هر زادیمیز پفک نمکی اولوبدور، هر زاد. قدیم زامان، مثلاً، نامزدلریندن ایندی‌نین نامزدلرین سالین، قدیم نامزدلر ایندی‌یه تای دئییردی. بیر-بیرلرینی گؤرنمزدیلر. ایلده بیر سری بایرامدان بایراما قورشاق ساللام اولاردی. قیز گئدردی، بو جور پنجره‌دن قورشاق ساللاردی، شال ساللار. اوغلان دا اورادان رد اولاردی، باخاردی. شال ساللار. اوره‌یه کئچردی، هله شالی گؤرردی ها. قیزین اؤزون گؤرسه‌یدی، باغری چاتلاییب اؤلوردو، اورادا اؤلردی. ایندی نه جوردور؟ ایندی ده عقد اوخونور، آیا وکیلم. بلی، طرف بلینی دئمک همانا، طرف یاتدی قالدی قئیناتانین ائوینده. آدام تانیرام، 5 ایلدیر نامزددیر، بیر گون اؤز ائولرینه گئتمه‌ییبدیر. یا بیردن اوشاقلار. ایندی‌نین اوشاقلاری ایله قدیمین اوشاقلارینی حسابلایین. ایندی‌نین اوشاقلارینین اویناماقلاری نمنه‌دیر؟ سگا، پلی‌استیشن، کامپیوتر. قدیم نمنه ایدی؟ قدیم آشیق، مازالاق، مازی، قئییشسکدی، چوخ معذرت ایسته‌ییرم، ائششک ائششک. لاپ ظریفلری بونلاری دا، ها. قئییشدن چکردیلر، دیردی، اینجیدردی، گؤیرردی. ایلان کیمین قابیق قویاردی، آمما لذتی وار ایدی. ایندی‌نین اوشاقلارینا قئییشین اوجو ایله بئله وورسان، آغزینی آچار، یومار. اوشاق گئتدی. باور ائله‌یین، پنجم ابتدایینی اوخورام، هله منیم بیر سنّیم یوخدور، سیز سنّلی‌لر بیلر من نه دئییرم. پنجم ابتدایینی اوخورام، مهرین اولی‌دیر، سؤز واختینا یئتیشر. مهرین اولی‌دیر، اوتورموشوق کلاسدا کی معلمیمیز گلسین. اوندا دا معلم کسیلمه‌میش قارپیزیدیر. گؤرورسن، هیرسلی چیخدی، ائله ووردو آدامین گؤبه‌یی ییرتیلدی. ایندی‌نین اوشاقلارینا معلم دئییر، «سس ائله‌مه، اوتور ائوه.» بابایا دئیه‌رم، ها. نه باباسی، اوندا ائله ووراردیلار، بابانین ایچینه سو گئتمزدی. اوتورموشوق کی معلم گؤرک نه جوردور، گؤردوک آقا، بیر نفر معلم گلدی. بوغلار بئله، هیکل ترمیناتور 5. گیردی ایچری‌یه بئله. هامیمیز قورخوموزدان دوردوق. «سلام، صبح بخیر، به کلاس ما خوش آمدید.» گؤردوک بیزی سایمادی، گئتدی اوتدو آخیر ردیفده. دئمه بس معلم دئییرمیش، شاگردیمیش. شاگرد بوغلار بئله. ایندی‌نین ده شاگردلری نه جوردور؟ هؤروکلرین مامانیسی هؤروب. کوکول مکول بیر دنه ده بئله دون. اوشاقدیر. هؤروب، جیققیلی سوروشسان، آدین نمنه‌دیر؟ ملیکا. قدیمکیندن ده سوروشسان، سنین آدین نمنه‌دیر؟ عسگر. ملیکا، نئچه اوخوسان؟ سوم راهنمایی. اوه، سن. سوم راهنمایی؟ آفرین. عسگر، سن نئچه اوخوسان؟ پنجم ابتدایی. نئجه، دعوا وار؟ ملیکا، معدلین نئچه‌دیر؟ 20. او زامان 20 وار ایدی. عسگر، سنین معدلین نئچه؟ 75 صدم. مغزلر ایندی‌نین اوشاقلاریندا بؤیویوب، حجملر کیچیلیب. 50 ایل سونرا جین بالاسی اولاجاقلار. دده قوغالایاندا قاچیب گیره‌جک دیوارین باجاسینا. آقا، تهراندان بیزه بیر نفر قوناق گلیب، بیر دنه ده یانیندا بو ملیکالاردانی واردی. دا گؤرون تهران ملیکاسی نمنه اولار. آقا، خلاصه اوتورموشدوق. من گؤردوم کی، ملیکا منه دئدی کی، «عمو، جاهای دیدنی تبریز رو برا من نشون بده.» او حسن، جای دیدنی؟ بیز ده اونون واختیندا، او جای دیدنی، بیز ده اونون واختیندا چرخین او منتشی اولاردی ها. منتشی سیمینن بئله ایته‌لردی، ائله گئدر. عجیب اوضاع ایدی. هله نفره 5 تومن ده آلاردیم کی، میندیرمه‌یه‌جم 5 تومن وئرمه‌سز. 5 تومن وئرردیلر، نه میندیرمه، منیم دالیمجان قاچاردیلار بئله. او دئییر، جاهای دیدنی منه نشان بده. الله، من فیکیرلشدیم، بونو هارا آپاریم؟ تبریزده جای دیدنی وار آخی. هارا آپاریم، هارا آپاریم؟ گلستان باغینا. اولان گلستان باغینا آدام اؤزو تک گئدنمیر. نئینیییم، نئینه‌مه‌ییم؟ دئدیم، بونو گؤتوروم آپاریم کتلره. کتده کی آب و هوا یاخشی اولار، تهرانین آب و هواسی یاخشی دئییل. آپاردیم بونو کنده. آقا، یئتیشدیک کتده، بیر دنه قوجا کیشی وار ایدی. او 125 یاشلاری اولار ها، اؤلمزلر بئله گئدرلر. بئله فینجیدا-فینجیدا کهلیک کیمی گئدیردی. بیر یول قوجا کیشی اورادا، چوخ عذر ایسته‌ییرم، یاپپا یاپیردی. یاپپا بیلیرسینیز نمنه‌دیر؟ چوخ آدام بیلمیر. یاپپا او حیوانات کی، محبت بویورارلار. غذا یئیندن سونرا دوباره بیر سئیرده او فضولاتی دا، او لاپ آتا-بابا دیلینده، اؤز دیلیمیزده ائله یاپپا، فیکریز آیری یئره گئتمز. آقا، قوجا کیشی او یاپپانی یاپارلار کی، قیشدا اونو قدیم کورسوده یاندیراردیلار. تندیرده یاندیرارلار، چؤرک یاپارلار. یاپپانی گیرده-گیرده بو جور یاپیردی. بیز ده اورادان رد اولوردوق، باخدی منه، دئدی: «یا الله قارداش، خوش گلیبسیز، بویورون دا.» دئدیم: «حاج آقا، تشکر، صرف اولوبدو.» ملیکا یاپپالاری گؤردو گیرده-گیرده، نمنه دئسه یاخشیدیر؟ «بابا، بابا، ما منم همبرگر بزرگ می‌خوام. قاچدیم، دئدیم: «دختر، اون همبرگر بزرگ نیست، اون یوپه است.» یاپپانین دا فارسینی تاپانمیرام. هله بیزیم اوشاقلاریمیز یاپپا ایله همبرگر بزرگون فرقینی بیلمیرلر. باشینیزی چوخ آغریتدیم. ایسته‌دیم دؤکتور گلینجه بیر آز یولا نردیوان قویام دا. قوی بیر ایکی دنه ده زنگ ووروم، مزاحم اولوم. هارا زنگ؟ آها، 118-ه ووراجاغام. 118-ین قوی گؤروم شماره‌سی نئچه ایدی؟ وای، 118، هه. 118. الو، سلام خانیم. خانیم، 118-دیر. شماره‌نی سیز وئریرسینیز؟ هر کیمین شماره‌سینی ایسته‌سک وئره‌سیز؟ زحمت ائله، نقداً اؤز شماره‌نیزی وورون. قوشو خودو. منه فحشای زیرزانو وئردین. بونلاردان اورادا چوخ وار. قوی بیر آیریسینا ووروم. 118. الو، سلام آیری خانیم. کئفه، 118-دیر. آقای لوزیانی قمصرانی‌نین شماره‌سینی ایستیردیم. آدرس، آدرس اولسایدی قاپیلارینا گئدردیم ده. ها، تبریز، پلاک 3. یوخدور. خانیم، بیر آز قوتدالان گؤر چیخاردا بیله‌سن. یوخدور. بس یادداشت بویورون، 335. باشیما داش دوشسون، عوضینه اوتورا بورادا دوز عمللی ایش. حلّیدیر. یاخشی، ایندی دؤکتورون گلن واختیدیر. ای وای، ای وای. هارا گئتدی بو مهداد؟ هارا گئتدی؟ ساغ اولسون. قوی گؤروم، دؤکتوره زنگ ووروم، گؤروم گله‌جک یا یوخ. الو؟ سلام، آی دؤکتور، کئف احوال، نه وار، نه یوخ؟ یاخشی. آی دؤکتور، گلمیسیز؟ هارا؟ تهرانا گئدیرسن؟ نه‌یه؟ کنفرانس آنفولانزای خوکی؟ دا تبریزده سنجان دؤکتور یوخ ایدی دا. گلمه‌یه‌جکسن. من بئش نفره ویزیت. نئینیه‌ک؟ دئیه‌رم سونرا گلرلر. دئیه‌رم 5 دقیقه اوتورون، دؤکتور 5 گون سونرا گله‌جک. بلی. خداحافظ اولسون، خداحافظ. یالان دئییر، ها، آروادیندان ائله قورخور، ها. آروادینین آدینی گوشیده قویوب جومونگ. دئدیم، سنین آروادین جومونگ اولسون، اوندا من سوسانوام. حلّیدیر. بوندان سونرا هر مریض گلسه اؤزوم باخاجاغام، معاینه ائله‌یم. هم پول اولار، هم دلخوشلوق. مناسب. خدایا، منه بیر دنه دوز عمللی مریض یئتیر. بئله خوشگیل با، بئله. یوخ دا، خلاصه بیر شئی یئتیر ده. اللرین آغریماسین. ممنون. حلّیدیر. ایندی گلن واختلاریدیر مریضلرین. حل. بویورون، خانیم. یا الله، آی دؤکتور! اللهدان نمنه ایسته‌سئیدیم، وئره‌جه‌یمیشم. بویورون. آی دؤکتور! بلی، بویورون. تشریفیز اورادا؟ بلی، بورادایام، بویورون. گلدیم خدمت. ننه، بورا هارا؟ بورانی هارا ایله اشتباه توتوبسان؟ بورا هارادیر؟ هه؟ هه؟ بورا هارادیر؟ بورا هارادیر؟ دیسکودور بورا اوینوسان، هه؟ هه؟ بورا، بورا، بورا. هارا؟ الیم آیاغیم دیمه‌میش، گل اوتور. گل اوتور. اوتور گؤروم. اوتور، اوتور، اوتور یئره. اوتور. اوتور. ساخلا گؤروم بورا. بورا هارا ایله اشتباه؟ هه؟ دئیه‌سن ده من معمولی دؤکتوردن زاددانام. من 25 ایل فقط دانشگاهدا زحمت چکمیشم. 25 ایل فقط دانشگاهدا من قلوچه ساتمیشام. بیلدین؟ بلی، آی دؤکتور. به، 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 به. باشا باخ. باشینا دا چمن اکیبدی. انگینه، سققلینه. انگیوینن بورو پوفله‌ییبسن. او نه باشیدیر؟ آی دؤکتور، بابا، موددور نییه؟ من آفتابا گؤتورم، اوزون مودون ایچین. منی تانیدین؟ من معمولی دؤکتور. منی تانیدین؟ تانیدین منی؟ تانیدین؟ هه؟ اوغلوم، چوخ خوش گلیبسن. منه دئ گؤروم، هاران آغریر، نه‌ییندیر؟ چشم. هاران آغریر؟ چشم. مثلا نه‌دیر، هاران آغریر؟ چشم. هاران دا چشم، هاران آغریر، باخ. والله عرض ائله‌ییم. عرض ائله‌مک، مثلا، هاران آغریر، باخ. هاران، بیر کلمه سؤال سوروشوم، ها، هاران آغریر؟ هاران آغریر؟ هاران؟ ایلان بوغانا اوخشور. باشا دوش. سن مرگ مغزی. آی، دکتر، بیر دقیقه. حاصل ازدواج فامیلی. چشم. هاران آغریر؟ هاران؟ جورلندیم. هاران؟ جورلندیم. ها؟ الله، جورلندیم، آی. نئجه جورلندین؟ الله، آغریماز. سنین الین نئجه الله، جورلندین؟ هارا جورلندین؟ جورلندیم. نئجه یعنی جورلندین؟ جورلندیم. نئجه یعنی جورلندین؟ دئدی، جورلندیم. الده کی شف. نفر بعدی. آی مارجان، نوبت ما سوار شو. آی، چرا اینجوری سوار می‌شید؟ خفه‌م کردید. آی، آمان. مارجان، ایشالله می‌گم خوب شدی، ها؟ برم بری خواستگاری، باشه؟ آی مارجان، خوشگل خودم. آی آمان، یاراغام بگیری تو. آی مرجان، چقدر آدم نشسته به نوبت، من می‌گم تا فردا صبح آقای عزیز، اجازه بده، فرمان بدم با. اجازه بده. آلانمیسین؟ قیتار آلان. آلهاموشون. این ور، این ور. چی می‌گی؟ برو من حالی فرمانتو بگیر، همه‌شو بیا، بیا، بیا. گل، گل، گل. چوخ یئریم وار. آینا بغلتی نگاه کن. بیا، بیا. چوخ یئریم وار. خیلی جا داری. بیا، بیا، بیا. هوپ، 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 هوپ. آی، آمان، افتادم تو چوب که برو. برو، برو، برو. آخ، جیگرم در اومد بیرون کو. مرجان، ان‌شاءالله که آنفولانزای خوکی چیزی نگرفته باشی یا. نازه. سلام آقای دکتر. علیکم السلام. تی احوال خوبسه برار؟ ها؟ تی احوال خوبسه؟ تی احوال خوبسه؟ ها؟ می‌گم حال شما خوبه؟ آها، از اون لحاظ. خوشی، بله. سلامتی؟ بله، بله. پدر جان چطوره؟ بله، بله. مادر جان خوبه؟ ال نداره. خاخور خوبه، الحمدلله. بله، بله، تشکر. خدا را شکر. برادرها چطوره؟ خوبه، بله. الحمدلله. خب، عمه جان چطوره؟ خوبه، خدا را شکر. خب، شوهر عمه چطوره؟ الحمدلله. می‌گم، خب، همسایه‌ها چطوره؟ راستی پسرعمو چطوره؟ آقای عزیز، تمام مردم ایران خوبه. آقا، حرفتو بزن ده. مردم ایران جمالشون گلبارون. خودت چطوری برار؟ آقا، مریض چیه، عزیز دلم؟ آها، مریض. ها. مرجان من، دکتر جان. این ننته؟ این مادر جانمه، بله. اسمش چیه؟ اسمش زیبا خانم جانه، بله. زیبا خانم. چشم. الان معاینه‌ش کنم. ننه، زیبا خانم. این زیباست! این زیبای خفته‌ست! این مادرته، دوگانه سوزه. اینو عوض پدرم می‌تونی استفاده کنی. رحمتلی اوغلومون اوزونه بیر ساپ سالدیرایدین دا. ای وای سکه. ابروهاش مثل اینکه دو تا تیکه موکت چسبانده. این چی؟ ماتیکلرده‌کی مکه ماتیگیدی. او، برار. می‌گم یه دفعه اینو ببرم سیبل جانو کول کنم، یعنی بیام اینجا. سیبل جان کول تو نمیاد. راحت. برار جان، این ننه‌م آوردم تو مداواش بکنی، از قیافه‌ش ایراد بگیری. موکوت چسبونده ابروشو. به تو چه؟ اصلاً فرش ماشینی چسبونده. فضول. من از این دکترم، دئییل می؟ اعصاب نه؟ فهمیدین؟ لطفاً سکوت را مراعات فرما. خب، این چشه، به من بگو. دکتر جان، بله. از موقعی که پدر جانم عمرشو داد به شما. پدر غلط کرد، عمر داشت خودش می‌کرد دیگه. منه نه وئریردی؟ بی‌لیاقت. از موقعی که پدر جانم مرد. خدا لعنتش کنه، واقعاً. چیکارش بشه؟ خدا لعنتش کنه. چرا پدر جانم مگه چه هیزم تری به تو فروخته برار؟ هیزم تر نفرو، این چیه رفتی اینو گرفتی آخی؟ بو نمنه‌دی؟ بونو آتسان ائشییه آشغال قابینا، زیبیلچی گلیب بونو گؤتوروب آپارماز. دکتر جان، دکتر جان، علفه باید به دهن بزی شیرین باشه برار. آها، پدرت بزو بود. آها. پدر من از عشق زیبا جان مرد، برار، برار. تو که نمی‌دونی. دده‌سی نمنه‌یمیش ها؟ او دا دایناسورموش حتماً. الان معاینه‌ش می‌کنم. بس همینجوری این مریض شده. خیلی ممنون. هه، این خوبه. خب. بیا آقا، بشین، بیا اینجا. بشینم؟ بله، بشین. دستت درد نکنه، بله. می‌گم می‌شه من این صندلی رو ببرم اونور بشینم؟ بله، بفرمایید. خیلی ممنون. خوب. ای امان. ننه جان، کیفون، کجات درد می‌کنه، هاران آغریر؟ جان؟ یوخ، او جور یوخ کی، منظوروم کجات درد می‌کنه، با. آها، از اون لحاظ. اتفاقاً من خودمم. شمام. خب، الان کجات درد می‌کنه؟ خبری نوار آخی. ای برار! بله. چه خبره؟ مخ ننه‌م اومد بیرون ده بره. آقا، این کتک درمانیه، اجازه بده. بله با. متخصص. همه رقم درمان دیده بودیم، کتک درمانی دیگه ندیده بودیم. خب آقا، این اعصابش مریضه. من باید اعصابشو معاینه کنم. یاخچی. مادر، صفحه چنده؟ صفحه 1، صفحه 2، صفحه... اوه، ای برار، اوه! صفحه گم کردی؟ حمله کردی به مادر من؟ بی‌شعور، تو بعد از این همه سال هنوز نفهمیدی دکتر محرم است؟ دکتر از خود پدر آدمم محرم‌تره. بفرمایین آقای دکتر محرم خان. خب. کافتارین تهرینه باخ. قوجا وقتی نمنه شورت جوراب گئییب. اعصابشو معاینه کنم. عیناً اشتباه شوت نکنده. بو نییه ترس ایشله‌ییر به؟ آقا، شما مطمئنی فیشای اینو دوز سالمیسان یئرینه؟ بونون فیشلرینی دوز سالیبسان یئرینه؟ مرگ مغزی، مگه ننه‌ی من کامپیوتره؟ نه خیر، ننه‌ی شما کامپیوتر نیست، لپ‌تاپه. خیلی خوشگله، کرمش آفتابه. تا چشم مسعود بترکه. ایندی سنه دئیم. آقا. آقا، من فهمیدم این چشه. بونون بلوتوثون آچیق قویوبسوز، ویروس وارد اولوبدور. ویروس وارد اولوب، ووروب تمام سیستماتین قاریشدیریبدی. حتی اگر فلاشم بزنیم، خوب نمی‌شه. یارقان گرفته. مگه ننه‌ی من گوشیه که ویروس بگیره؟ آقا، این فرسوده است. تمام قطعاتش باید عوض بشه. آخی، آخی. متأسفانه. حتی متأسفانه اینجام نمایندگی نداره، نماینده‌سی یوخدور. اوندان سونرا، به نظر من، تو اینو ببر اسکاتیش کن. کسدیر، میلیون یاریم دا وام وئریرلر، تازاسینی یازدیر دا. مگه پیکان مدل 50یه؟ خدا رحمتش کنه. مردنی، ای دکتر. نانا جان، نانا جان. قارپیز. قارپیز چیه، برار؟ قارپیز بشر چاقو. ننه جان، ننه جان. آ، کافتار، بیز سندن اؤترو آغلیریق. باخ، قوی گؤرک کیم کیمی اؤلدوروب آخی. زیبا رفته رو ویبره. ننه جان. آقا، من مثلاً اصلاً می‌خوام اینو تعمیر کنم. اجازه بده. دمت گرم دکتر. بس این اوزان گؤروم. ننه جان، به اوزون، به اوزون. مرجان، پیروز بوخوز. آها، از اون. مرجان من. انگلیسی اولور. مادرت خیلی خوشگله. او، حواست جمع کن، خاطرخواه نشی هله. بله. با صفحه کاملاً مسطحه. یعنی نه پستی داره، نه بلندی داره، هیچی نداره. ولی من تعمیرش می‌کنم. آقا، بو نئچه‌دن ایشله‌ییبدی؟ من نمی‌دونم، باید بلوتوث کنم تا از پدرم بپرسم. تو اون دنیا. تسمه تایمرین دییشیبسیز؟ خبر ندارم، پدرم عوض کرده یا نکرده. آی، باخیم گؤروم. هی، دکتر برارجان، بله. کجا میری، برار؟ چالاسر. متأسفانه کاسا نمک یاغ وئریر. دور گؤروم، کفتار، دور گؤروم آیاغا. مرجان، بلند شو. کفتار. بلند شو، مرجان. دور گؤروم. باشه مرجان خوشگل خودم. جیگر من، ننه‌ز من. یه لحظه، من مزاحمتون. متأسفانه این فرسوده است. من برای اینکه درد اینو پیدا بکنم، حتماً باید باهاش عشقولانه صحبت کنم. یعنی حرف‌های عشقی بگم بهش تا بتونم درد اینو پیدا کنم. آی مارمولک، تو داری سر منو گولمالی می‌کنی که با ننه‌ی من عشقولانه صحبت کنی، ها؟ بیا! من باهاش صحبت می‌کنم. برو! حیف که دکتری محرمیده. الله، اؤزومو سنه تاپشیرمیشام. ننه‌جان. دئدین، ننه‌جان جواب نمیده. حرفای عشقی. عشق من. خوشگل خان. خوشگل خان. گیلاس. زیبا. دکتر، فرار کن! فرار کن! آقا، من درد اینو پیدا کردم. اینه هر چه سریعتر شوهرش بده. اره، هله بو ارین آدینی ائشیدیب اسم شوهری شنیدی، اینجوری می‌کنه. دؤکتور، دیلیوه قوربان اولوم. دردیمی سن تاپدین. صداش چقدر ظریفه. ننه‌م قبلاً خواننده بود، خواننده‌ی گروه آریان بود. آها. گل آپار ویرره، تئز اول. صبر کن، آپار منی ویرره. آی بی‌حیا، صبر کن. من الان تو از کجا شوهر پیدا بکنم ده؟ من اؤزوم تاپمیشام، سن گئت او طرفه. قوناق بورده. باشینا داش دوشسون آدامین کی، سن تاپیبسان. اونو منه گؤرست، من توپوروم اونون اوزونه. سنسن. I love you. دوستت دارم. فدات بشم. خدایا! خدایا، این چه سرنوشتی بود یازدین منیم دفتر خاطراتیما. آخی من سندن نمنه ایسته‌دیم، سن نمنه؟ من سندن بونو ایسته‌دیم، سن بونو. هیچ بو بوردا. خوب، گئت بابامی گؤر، گئدک. تئز اول. سلام دکتر پدرجان. می‌گم دکتر پدرجان، به پای هم پیر شین ان‌شاءالله. من از همین الان پیر شدم، آقا. می‌گم آشی است که برار خودت پختی. حالا بفرما یه قاشق نوش جان بکن. آشی که خودم پختم، یه قاشق نوش جان کنم؟ من از این آش بخورم، مسموم می‌شم. بردار ببر آش تو. دؤکتور، منه گله‌سن. من غلط ائله‌رم محله‌میزین آشپزلرینه. گل گئدک، منی بیر قشنگ اره وئر. خودم الان یه شوهر خوشگل برات پیدا می‌کنم. نمردم که، صبر کن. دکتر، دمت گرم. گل گئدک. شوهرش بده فقط. گئدیرم عمو پورنگه. لعنت شو. دؤکتور منه تای اولار. نه ایینه، نه داوا. وئرره. والله. بعدی لطفاً. بویورون. اوهو. بویورون، آقا. اوهو. آقا، دستشویی درشین، مطب بده، بویورون. گلدیک. به، به، به. جناب آقای حرکات موزون. به، سلام علیکم. ای وای، آنفولانزای خوکی وار. اصلاً ال وئرمه‌یین، فقط اؤپوشون. ها. قوربان کسیم. چوخ خوش گلمیسیز. گذشت ائله آی دؤکتور، ناچارچیلیقداندیر، یوخسا آدام کسسه اؤپه، سن اؤپمه‌یه باخ. قوربان اولوم. ها. بویورون. نئجه‌سیز؟ خواهش. یا الله. الله کؤمک. احوالات سازدیر. ساغ اول. آی دؤکتور، غرض از مزاحمت. خواهش ائدیرم. بنده‌نین بیر بالاجا مشکل فنی‌سی وار. من مخنی‌یم؟ خیر، ایچریمده‌دیر، بدنیم. ها، ایچریمده‌دیر، بلی. بلی. بنده خانواده ایله ائوده اوتورموشدوق. آها، سن اوشاقلیغیندان تعریفله‌یه‌جکسن، اجازه وئر. هله البته. بویورون. بلی، خانواده ایله ایلنمیشدیک. بیر آندا گؤردوم خانواده سنه تای هوروت هوروت باخیر منیم صفتیمه. آها، سن خانواده ایله، منظورون خانواده‌دیر ده. بلی. ایلشمیشدین. بیر آندا گؤردون خانواده هوروت هوروت باخیر سنین صفتیوه. بلی. بلی. منه دئدیلر، گویا سنین بیسون مریضه اوخشور. بیسون مریضه اوخشور. گویا، بلی. دئدیلر، گویا سنین آغ‌غلامیرزای خوکی توتوبسان. نمنه توتوبسان؟ آغ‌غلامیرزای خوکی. تزه مریضچیلیکدیر، من ده ائشیتمه‌میشدیم. آغ‌غلامیرزای خوکی؟ بلی. رحمتلی اوغلو آنفولانزای خوکی‌دیر. بلی. خوب. آغا، منیم بئله، نه جور دئییم؟ گل یاخینا گؤروم نه دئییرسن. ها. گل یاخینا گؤروم. من ده فیکیر وئردیم، گؤردوم، آغا، منیم وغیره‌م بتر سانجلیس. آغا، گذشته، وغیره هارا اولور؟ او تفلوندا یازیبسان کی، متخصص. تافلودا دا. تافلودا، بلی. متخصص گوش، حلق، بینی و غیره. آها، من یازمیشام متخصص حلق، گوش، بینی و غیره. و غیره. آها. من ده فیکیر وئردیم، گؤردوم کی، منیم او اوچ دنه هئچ بیری آغریمیر. پس او و غیره سانجیلیر دا. آغا، من او و غیره‌نی نه واخت آختاریرام، گؤروم هارادیر سانجیلیر، بیلمیرم، بلکه عذاب وئریر. یاخشی، سونرا دردین نمنه‌دیر؟ بیر ده کی، اوزسوزچولوکدور، گذشت ائله‌یین. من ده تارزانام آخی. تارزان؟ بلی. منظور او جنگلده‌کی تارزان؟ یوخ، تویلارا زادا گئدرم. آها. هه، اوخویانام، چالارام. مطربسن؟ خیر، هنرمند. هنرمند. تبریزده آخیری چوخ مایا قویسالار، سازنده دئیرلر. ها. بلی. بلی، تویلاردا 24 ساعات تویلاردا اولورلار. خوب، خوب. یال اونا گؤره بوغازیم بتر آغریر. باخیم گؤروم. آچ گؤروم بوغازینی. لوزالمعده‌وه‌جن گؤرورم فعلاً. اورادان بیر ایشیق گلیر اورا، هارادیر؟ بیلمیرم کی، حتماً و غیره اورادیر. آچ گؤروم. آللاه. دکتر، هاراجان گئتدین، گلدین؟ گئتدیم، تکه‌جن گلدیم دا. ایندی منه آندوسکوپی لازیم دئییل. ها. من اؤزوم زویورم، گئدیرم، تکه گلیرم. ماشاءالله، دکترون چورویو نعمت. هه. بلی. بلی. دکتر، منیم بیر علاج ائله، باشیوا دؤنوم. یاخشی، سنین سسین فرسوده‌دیر. گلک قطعه دییشم سنه. آها. آچیلمیر. پیچیدیر. او قدر کی. بوغاز آچیلمیر. گلک ضربه ایله وورام آچیلسین. اوهو، ذهنیم ده آچیلدی، باخ. هه. چوخ فرق ائله‌دی. یاخشی، بونو دییشرم بیله‌وه. ای کاش دونن گله‌یدیم. بیر دنه بتر سسیم وار ایدی، اونو وئرردیم بیله‌وه. کیمین؟ ساسمانکنین سسی. شانسی یوخدور کی، ساچی کنکان دا اولسا قبولدور. گؤر نمنه تاپسان تاپ. آغا، جواد یساری ایسته‌ییرسن؟ یوخ. جواددیر. هه، جواددیر. عباس قادری. قوجالیب کاره گلمز. شهناز تهرانی ایسته‌ییرسن؟ کؤهدور، سؤیمرم. ها، اؤزون وئرمه‌یه‌جه‌یم، سسین وئرر. اؤزو اولسایدی سنه وئرمه‌یه‌جه‌یم. آها، یا. یاخشی، سنه بیر دنه آشیق سسی وئریرم. بو سسلر هامیسی چکیده‌دیر. سسی، یعنی طرفلرین سسینی زویدورموشم بونون ایچینه. هه، آشیق چیخمیسان. آشیق سسی وئریرم. بوندان ایکی قطره دامیزیرام بوغازیوا. باخ گؤر، خوشون گلسه بو سسدن آپار. هامیسینی وئریم آپار. نه جوردور؟ زققته اودو ائله بیل. آلا! اوهو! گئتدی ایچری ها. یاخشی. باخ گؤر. امتحان ائله‌یک گؤرک. داغلاردا جئیران گزر، ال آیاغیندا شزر. داغلاردا جئیران گزر، ال آیاغیندا شزر. من یاران ائیله‌میشم، یار مندن کنار گزر. جئیرانیم، تلالیم، هاردا قالدین، گلمه‌دین؟ قاش قارالدیم، گلمه‌دین. هه، یاخشی. سسدن خوشون گلدی، سسدن؟ دکتر، یار بیر آز چوخ کنار گزیر آدام. گل جهنم، او سسی قوس یئرینه گؤروم. او گؤزللیکده سس وئریب. الیوی سال بوغازیوا، سسی قوس گؤروم. قوسوم یئرینه. قوس سسی. یار کنار گل. هامیسی قوس. قوس گؤروم. قوس، قوس. دکتر، ناهاراجان قوسدوم بو، اؤزوم اؤلوم. ائله سنه، او گؤزللیکده سس وئرمیشم، دئییر، یار کنار گزیر. گل سنه بیر دنه اصیل ایرانی سس وئریم. اصیل. دوزدور، بونو تویدا اوخوسان توپورورلر صیفتیوه. آمما باخ گؤر نه جوردور. بونو گرک اصیل وورام. آهو. چوخ اصیل ایدی. دئییرسن پیشتک قورومچیق وور، ها؟ ها، او گؤرر. من ماندم تنهای تنها، من ماندم تنها میان سیل غم‌ها، حبیبم. ای وای، ای وای، ساخلا گؤروم او حبیبین سسینی، گل قوس گؤروم. حبیبین سسینی اشتباه وئرمیشم سنه. حبیبین؟ ای وای، قوس گؤروم، ال او ساعات بوغازیما، قوس، قوس، قوس. قوس هامیسینی. ای وای، نئجه بیلمر. قوس، قوس هامیسینی. دؤکتور، بلی. حبیبی ده قوسدوم، حبیبه‌نی ده. یانانمایاسان، قاجا. قیتمیردی. سنه گرک بیر دنه مخلوطو سس وئرم. ها؟ بیر دنه ایستانبولو سس وئریرم. ایستانبولو؟ مخلوطی. باخ بیر، بیر آز ابراهیم بابلس قاتیرام. ها، ها. بیر آز بیل اندرسون قاتیرام. او کیمدیر؟ ها، او لؤهدو دا. من ده. ها، تانیدیم. آغا، فقط بو بیل اندرسون قاریشمیر با. معلوم دئییل کی، ها، نمنه‌دیر. ها. ائله قالیر اوزده. بیر آز دا بیله‌وه ییلدیز تیلبه قاتیرام. او کیم اولور؟ بونو قاتیرام اوخویاندا هم بیر آز قودوقلانماغین چوخ اولسون، هم ده کی، ابراهیملا بونون بیر آز آراسی دا، به‌یه بورادا آرالاری جورلندی. آها. یاخشی. محسن قیرمیزی‌گؤز قاتیم؟ یوخ، او نمنه‌دیر؟ تانکیدیر، تینیکه، تارکان. تارکان؟ ها، اوندان. تارکان سنین تیپیوه، قیافه‌وه یئمز. ها، ها. سن ائله یانیق آلییا یئیر، من بونو دا وئریرم کی، کئف ائله. یاخشی. گئتدی. دؤکتور، بو ابراهیم باچساز گئتدی. بو بیل اندرسون یامان کؤکدو، گیر ائله‌ییب قالیب بوغازیم. بالا، گئتدی. ها، ها، تشکیلاتلی گئتدی. نه مجنون، نه کرم بیچاره بولموش، آیریلیق هر عاشیقین کدرینده وار. نه مجنون، نه کرم بیچاره بولموش، آیریلیق هر عاشیقین کدرینده وار. کندینی زورلاما تاتلی سؤزلرله، تسلی ائتمه‌یین نه فایداسی وار؟ تسلی ائتمه‌یین نه فایداسی وار؟ سن کی بیر گون چیخیب گله‌جکمیسن. نییه ائله ائله‌سن؟ سنسیز نه حالداییم؟ ائله بیر کی یاندان اوخویورلار بیلن. ها، غلط ائله‌دین ده، گل گؤروم. ایکیسی ده غلط ائله‌دین. آی اوغلان. گل گؤروم. گل گؤروم. قوس گؤروم سسی. کی بووا نارنجک قویدولار بئله. قوس گؤروم سسی. دؤکتور، آخی من او بیل اندرسونو بیر ده قوسسام جیریرلام، او جاندا آدامی. بابا، قوس گلسین. ها. یانانمایاجاق. او ییلدیز تیلبه‌نین خالینی دا قوساجاقسان. بابا، ییلدیز اولده یویوب گئدیب، چوروکدور. آز واش گؤروم، بیل اندرسونون اوزویو قالماییب اورادا. او باهالیدیر ها. یوخ، بیر قاش ایلیشدی. یاخشی. آغا. دؤکتور، بیر دنه کؤتکسیز سس وئر با منه. بودور با. بو بیلمیرم نمنه‌دیر. بوندان بیر جیققیل ایش گؤر. خاطرات محال شمالی آدم. ای وای، ای وای، غیر مجازدیر. غیر مجازدیر. ای وای، خانیم سسیدیر. ای وای، غیر مجازدیر. گئت ائشیکده قوس. آبا، آبا، خانیم سسی وئرمیش. قوس اورادا. ای وای. یاناسان دؤکتور. اونو مندن آلمامیشدین ها، منده یوخ. زنن سسی ایدی. هه. آغا، گل بیر دنه بندری سس وئریم سنه. قوی بندری ده دوغراییم، سوغانلارین زادین چیرتیم. آها، او بندری اولور. بلی. دؤکتور، ائله بو چوخ اولدو ها، عربی اوسته کئچدی. یوخ. ها. یاشاسین. از اون بالا کفتر می‌آید، یکدانه کفتر می‌آید. از اون بالا کفتر می‌آید، یکدانه کفتر می‌آید. سیاه جان، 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 کالبادیم جان، جان. گل، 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 گل. ها؟ جهنم. ائله اونو، او سسی منیم لازیمیم دئییل، قوسما، ائله قوی قالسین. اوچ گئتسین اونو. دوغرودان. چوخ توبه. بیر دنه ائله اولده‌کی سسی وئریرم. او عاشیق سسین. بیر دنه دوز عمللی بیر شئی اوخویون. اوجا داغلار باشیندا چوبان بالالار، چوبان بالالار. چوبانین بالاسینی اوخشایارالار، اوخشایارالار. یئری، یئری، من ده گلیم دالینجا، چپیش اولوم یونجا یئییم. سؤزلری لپ او یان بو یاندی. هه، قوی بونو چئویریم فارسی‌یا. آها، دویمه‌لری صیفتینده. هم ده دیجیتالدیر دا. آها. دیجیتالدیر. سوت ساغیسان. هه. هه؟ آلا. کؤپاگین دویمه‌سی گؤر گئدیب گیریب هارا. بو بتر دویمه‌دیر بو. آها، بیز اونا شاپالاق دئیه‌ریک. بیز دویمه دئییریک ایندی بونلارا. هئوی، کنترلی بورادا دئییل، یوخسا اوزاقدان ووراردیم. آلا. همان اوجا داغلار باشیندان ائله‌دیم روی کوه‌های بلند چوبان زایمان می‌کنه، چوبان زایمان می‌کنه. برو، برو، من ده بیام پشت سر، دستمال بشم ببندیم روی سر. یاخشی. سرده گیر ائله‌دی. قوی بونلاری. گئنه ووراجاقسان ائله دویمه‌نی. یاخشی. یاخشی. ایندی سنه بیر دنه سس وئریرم. ایراندا هئچ کسده یوخدور بو سس. مندن آلمامیسان ها. بو خانه گرک قیچی دا سینا. آها. آلا. رحمتلیک نه خواننده ایدی؟ الله رحمت. کیمدی؟ آغاسیدیر دا. ها، دئدیم، به چولاق موساد. هله، یوخ، هله ایندی خانیمیسیدیر، آها، آغاسی دا. دئییل. گل. ایندی یوخ، هله ایندی باجیسیدیر. آلا. ایندی قئیین خاتینیسیدیر. آها. باخ، ایندی بیر دنه ده وورسان آغاسی، آغاسیدیر. خوش، خوش. آغا، آغاسی سیزسیز. بلی. سیز آغاسیسیز. بلی. قاباقدان بیز آغاسی‌یدیق، بوشادیق، سیز آلدینیز. بلی. هه. آلا. او دا شانتیمیر دا. هه، دور گئت. تشکر ائدیرم. خواهش ائدیرم. ماشاءالله، الی شفادیر. قوربان اولوم. چوخ ممنون لطفینیزدن. خواهش. لب قاردین، ساخلا. چیقیل باردین، هه؟ ساخلا سسیوی، من کؤک، آها. سسیوی جورله‌مه‌میشم. آها. آلا، گئت. اوه، آخیر دویمه حل ائلر، باخ. خوش گلدین. تشکر ائدیرم، دکتر. اجازه‌نیزله. خوش گلدین. بتراش ای سنگ‌تراش، بتراش ای سنگ‌تراش، سنگی از معدن در بهر مزارم بتراش. فقط زیلین چوخ ائله‌دیم، تنظیم ائله. جیریلماسا یاخشیدیر باندلاری. بعدی لطفاً. چی بیرفته سرم؟ جیف کؤپک. تو بودی؟ کی نبود، من بودم. مریضی؟ نه خیر، اتفاقاً دؤکتورم. سلام علیکم. ایشون خجالت نمی‌کشی؟ چرا؟ اینجا تهرانه. مگه من گفتم اینجا تهرانه؟ تو اونجوری بری تهران، 3 سال طول می‌کشه. ای، می‌گم، ددم، می‌گم، ددم. دو تا بخون، ایکی دنه فینجیداسان. ددم. 3 سال یه دربست بگیر، برو دا. اینجا تهرانه. عجب گرفت، گفتیم حالا یه خورده بخونیم دیگه. از اینجا می‌رن تهران؟ از کجا برم؟ از کجا بری؟ بله. نمی‌شناسی؟ نه. دنبال آدرس می‌گردی؟ بله. اتفاقاً به شهر آدرس‌پرور تبریز خوش آمد. مهد آدرس. یعنی فهمیدی، اینا دست می‌زنن، یعنی ما خوب آدرس می‌دیم. ائله آدرس وئررلر، آدم از ایران می‌ره بیرون. عجب. پس خب معطل نکنید، دست شما درد نکنه. خب، الان آدرس بدم. آقا، می‌ری بیرون. خب. می‌رسی ساعت قاباغا. ساعت قاباغا. قابوق ساعت. بله، قابوق ساعت یعنی چی؟ ساعت قاباغی دا، ساعتین قاباغی. ها، حالا. قابوق ساعت. خب. از اونجا دوباره از هر کی بپرسی نشان می‌ده. خیلی ممنون. اجازه، می‌خوای از طرف شمال بفرستم؟ عاشق شمالم دکتر. قربان. آقا، می‌ری، آلا. می‌رسی اتوبان. اتوبان. فهمیدی به؟ آلا. فهمیدی؟ نه، نفهمیدم. دقت کن. آلا، اتوبان. فهمیدی؟ آره، فهمیدم. آبی، ایشون، من خودم نفهمیدم. تو از کجا فهمیدی؟ خب، مجبورم بفهمم دیگه. آها. دقت، ببین، اتوبان، می‌خوری اتوبان. می‌ری می‌خوری اتوبان. می‌ری، می‌ری، اتوبان می‌خوری، اتوبانی می‌خوری. بالاخره اتوبان منو بخوری یا من اتوبان؟ هر دوتاتون بخورید همدیگر. خب، برید بخور، برو، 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 می‌ری، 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 می‌ری با. با کی می‌رم؟ با نه، گئده‌جکسن، با، می‌ری با. آها. خوب. میری، نترس. او راهنمایی رانندگی پلیس نامحسوس گذاشتن، این اونا قابیقه. آها، یعنی ماکت. ایچی یوخدور دا، قابیقدیر. بلی، بلی. یعنی با سرعت برم. آره، ماکته، قابیقه. آها. برو، برو، برو. بعد از قابیق می‌رسی بوستان‌آوا. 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 بعد می‌ری ساراب. بعد می‌ری اردبیل. اوه، اوه. بعد از اردبیل می‌ری، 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 می‌ری. اوه، اوه، چه جاده‌ی پرپیچ و خمیه. بلی، گردن حیرانه. می‌ری، می‌ری، می‌ری. نگه داریم یه دنه تمشک بخوری؟ نه دکتر، من عجله دارم. ایشی لیاقت نداری، بریم آقا. می‌ری، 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 می‌رسی آستارا، اونجا آستاراست، ببین. هی؟ اونجا آستاراست؟ آره، اونجاست. برو، این. دارم می‌بینم آقا دکتر، دریا هم داره. کو؟ دریا زنانه‌ست، نگاه نکن! خودت منی خواهر مادر ننت بی، زن، برگرد، لیاقت نداری، ایندی بوستان‌آوا یولو ایله یوللایاجاغام گئده‌سن، برگرد. لیاقت نداری، برگرد. بابا، دریا رو نگاه نمی‌کنم. برگرد، آقا، برگرد. قابیق ساعت. بله، جلو ساعت. آقا، می‌ری بوستان‌آوا. چه جوری من هر جا که می‌رم باید این بوستان‌آوا رو ببینم؟ تا آمریکا بری بوستان‌آوا رو باید ببینی. اصلاً اول باید بوستان‌آوا رو ببینی. آها. نبینی هیچ جا نمی‌تونی بری. بوستان‌آوا، زنگان، برگرد هوایی بفرستم. دمت گرم دکتر. آقا، هوایی می‌ری، می‌رسی جزیره‌ی جیش. جزیره‌ی کیشه دکتر. بی‌شعور، من با تو فارسی حرف می‌زنم. آها. کیش تورکیه، جیش فارسی. درست. می‌رسی جزیره‌ی جیش، می‌بینی اینجا تهران نیست. این ور، اون ور، این ور. می‌بینی جیش، جیش داری؟ یوخ. خلاصه جیش داشته و جیشتو حل بکن. می‌ری شنا می‌کنی این ور، اون، می‌ری، می‌ری، می‌رسی ابوموسی. اونجا چی کار دارم؟ بعد می‌ری دنب بزرگ، بعد می‌رسی دنب کوچک. و کجا؟ ابوموسی، دنب بزرگ، دنب کوچک. دنب بزرگ، دنب کوچک. بعد می‌بینی اینجام تهران نیست. برمی‌گردی، می‌ری، می‌ری، می‌رسی، فکر کنم یه استانی هست به نام کهکلویه و بویور احمد آقا. یوخ، کهکلویه، کلویه، که، بویور احمد، بویور احمد آقا، کهکلویه، یوخ. احمد آقانین کلویه‌سی کؤکلوب، احمد کلیه احمد آقالار کؤهدو. دکتر، اصلاً آقا، یادم افتاد واسه چی اومدم، یادم افتاد. آب و هواش خوبه، بمون اینجا. آره داداش، من یادم افتاد واسه چی اومدم تازه. شما خیلی قیافت آشناست. من شما رو کجا دیدم؟ ای وای، با توجه به اینکه موهامو کوتاه کردم، کلی هم رو قیافه‌م کار کردم، این شناخت، خدا کنه کار دستم نده. من هیچ جا ندیدی دکتر جان؟ متاسفانه. دکتر، جلوی احساسات. شما اونی؟ آره، آره، اونم. ای، بو اینجا چی کار می‌کنی؟ همون کار چرپسی دستشویی عمومی پول می‌گیری. اتفاقاً دیشب یه دانه زحمت بزرگ خدمتتان آوردم. انشالله فرصت بشه تلافی کنم. خیلی ممنون. بسته‌بندی بود؟ نه، فله‌ای بود. ببین، خیلی موقعم تو اون یکی دستشویی وامیستم. نه، او دئییل. بو خدا رو شکر منی نشناخت. او جور فارسی دانیشان. الله، من بونو هاردا گؤرموشم؟ ماهواره‌ده گؤرموشم. ماهواره شما؟ ای وای، مأمورزاد اولار. نه خیر، ما ماهواره نداریم، ما از همسایه‌مون سیم کشیدیم. خب، اگه ماهواره داشته باشین که خب منو باید بشناسی که. آقا، شما خواننده‌ای؟ بله. لس آنجلس؟ Yes. شما یه دوست داشتی خروس قبلاً با هم شده. Yes. شما اندی هستی؟ درسته. اندی! اندی! من اینجا چیکار می‌کنم؟ قوربان اولوم، اندی، اندی. دکتر. اندی. جلوی احساسات بگیر دکتر. چی کار داری می‌کنی؟ اندی، اندی، ای وای، اینجا کجا، اونجا کجا؟ ای وای، امریکا کجا، لس آنجلس کجا، نمایشگاه بین‌الملل تبریز کجا؟ اومدیم دیگه، کار داشتیم. بچه‌ها چی کار می‌کنن؟ همه خوبن. همه خوبن. همه سلام رسون. گگوش چی کار می‌کنه؟ گگوش کیه؟ گگوش، گرگوش، گوگوش. گوگوش. گوگوش، اینجا پیر بود، رفت آنجا جوان شد. راست میگه، راست. عجب آب و هوایی. عجب آب و هوایی داره شیراز. من آمده‌ام، وای وای من آمده. رفت اونجا اینجور شد. من آمدم، وای وای من آمدم، عشق فریاد کنم. می‌گم دکتر، شما با گوگوش فامیلید؟ شبیه، ها؟ خیلی. آره، پسر خالمه. آره، این بیلندرسون هم فامیل ماست. آره، قبلاً پسر خالم بود، الان دختر خالمه. آره. عجب. این چیکار می‌کنه؟ کی؟ ذات. داریوش باز معتاده؟ بابا، 2 روز ترک می‌کنه، 10 ماه می‌کشه، الکی می‌گی ترک. ولی من خیلی خوشم میاد از این آهنگی. شقایق وای، شقایق، گل همیشه عاشق، شقایق من دل. فقط داریوش بخونه، من خودمو خط بندازم. داریوش بخونه خودت خط میندازی، من خوندنی چیکار می‌کنی؟ پرم زوا. چرا؟ چرا؟ این چه آهنگی خوندی؟ کدوم؟ بیشعور. خوشگلا باید برقصن. بده؟ بیشعور، از وقت اینو خوندی من یه ذره نتونستم برقصم. چرا؟ آدم از ته می‌زنه، فقط می‌گه خوشگلا، آدم هیچ اولماسا می‌گه آقا متوسطان برقصن. هم می‌گه آقا زشتان برقصن، چیرکینان برقصن، چیرکوین. والا. اصلاً دسته‌بندی، آقا، زشتا یه ذره برقصن، متوسطا یه ذره از اون بیشتر، خوشگلا او قدر اویناسین، نه اولسون، بیز نه ائله‌یک آقا؟ دکتر، تو که خوشگلی بابا، تو چرا؟ من بانمکم. خوشگلی یا نه؟ بابا، بانمکم گفتم. آخه اجازه بده. چیرکینه دئیرلر، کیفیره دئیرلر بانمک کی، اوره‌یینه گلمه‌سین ده. گؤرورسن ننه‌وی یوللامیسان ائلچی، گلیب، گلیب، دئییرسن قیز نه جوردور؟ چوخ دوزلو ایدی. اوندا بیل کی، بیرین وار، شام شیپوری. چوخ خوشگل اولسایدی دئیردی. خب، دیگه چیکار؟ این معین چیکار؟ معین گوینی چی؟ چیکار؟ معینم دیگه نمی‌خونه زیاد. این چرا آخر آهنگاشو تو یخچال فریزر می‌خونه؟ چجوری؟ این برای من نوشته. اینجا الان تو فریزره دیگه. آره، تو یخچال فریزر آخرش. این چیکار می‌کنه؟ آقای شنبله‌زاده، شنزاده. اسمش نر بابا، حالم به هم می‌خوره. کی؟ شانگلا بادامزاده. باش خیلی بدم ها. کیه اسمی؟ شمایزاده. آها، اون. شانگلا بادامزاده می‌گفتن. همون شانگلا بادامزاده. این به حساب من، خب. یه دنه گیتار بگیر، ببر بده به اون، قوی بو جماعتدن ال چکسین. ول کن، لیاقت نداره که. آقا، چقدر می‌گن گیتار منو با خودت نبر؟ یه دنه گئت پنجره، یه سیب قرمز آویزان بکن اونو بخور، گیتار من نخور. راست می‌گه. گیتاری یئیرلر. راست می‌گه. هر نمنه ده اوخور، آخیرینده سیزیلدیر. دختر دارم شانه داره، صورتی داره، مانه داره، به کس کسونش نمی‌دم، به همین کسونش نمی‌دم، به کسی می‌دم که شه باشه، شه باشه. آقا نده، ببر ترشی درست کن. والسلام آقا. به خدا. یا اینا، خیلی وقته که دیگه دل تو واسم تنگ نمی‌شه، گل ابریشم من، گل که دل سنگ نمی‌شه، امشب دل من حواس رو تب کرده، از عشق تو تب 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 کرده، امشب دل من حواس رو تب. آقا، خرما چنده؟ مفت. دو تا خرما بده به اون دسته. چشم. خرما چنده؟ چشم، چشم. اصلاً دو تا خرما به حساب بده. آقا، اجازه بده. دو تا خرما. اجازه بده. دو تا خرما. آقا، شما باش حساب بکن، من بعداً با شما حساب. چشم آقای دکتر، چشم. دستت درد. چشم، حتماً. باخ، گئدیر. سنین بیر جیبینده خرما پولو یوخدور. نه‌یه قوللوق ائله‌ییرسن؟ کئچ اوتور یئریوه ده. دکتر، منم بشینم یا نه؟ بله. یا این آهنگ. هر چی می‌خوای ببر، ببر. گیتار با خودت، آخه گیتار من آهنگای خوب. منیم گیتاریم، منیم بالام. هر نه گیتارینیز وار، گتیرین گؤزونوزون قاباغینا. یعنی بو گئجه بورادان گیتار آلمامیش گئتمه‌یه‌جک. قاب گتیر، گیتار آپار. لطفاً من دکتر، عجب صدایی داری بابا، بارکلا. چطور مگه؟ خیلی صدا. بیا ببرمت اون ور آب بابا. نه، من شنا بلد نیستم. نه. آقا، آها، بی‌شعور، یاخشی یادیما دوشدو. منی چرا دعوت نکردی به ذات، مراسم ختم مایکل جکسون؟ من خودم قاچاقی رفته بودم. ولی سومش منی دعوت کرده بود. جدی می‌گی؟ هه، بابا، اوچونه چاغیرمیشلار، آجانلا ایکیمیز گئتدیک، آجونونا، آجون. آها. رفتیم. برای سوم شما رو کدوم مکان انداخته بودن سومش؟ من نبودم. مثلاً، دروغ من در بیاری؟ نه. هه؟ نه. کجا انداخته بودن؟ لس آنجلس، مسجد حاجی کلینتون. هی، یا، حاجی اکبر مسجدینده ایدی. آمریکادا حاجی اکبر وار، حاجی کلینتونودور دا. دکتر، یادم رفت اصلاً من برای چی اومدم، انقدر من اینجا گذاشتی سر کار که بابا بچه‌م داره تو تب می‌سوزه، داره می‌میره بچه‌م. غنچه؟ نه اولور؟ هی، هی، هی. غنچه، دکتر فینیش، تینیش، تیریس، لاتیس. اؤزون قاریشیغین وار. دکتر فینیشلی قاریشیغی وار. نه؟ دئییرسن ده من اینگیلیسی بیلمیرم. اولا ائله بو آمریکادا دا قاریشیقدیر، منبعده ده قاریشیق. نه فرق ائلیر؟ ساکت. قوی دوستلوغوموز آرامیزدا قالسین. هادی، یئندیر، یئندیر. قولووو یئندیر. قولووو یئندیر. خیلی قویه دکتر. قولون دا یئندیرمه. ساکت. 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 دکتر. ساکت. دکتر. ساکت. دکتر. ساکت. گمنی قاپما. دکتر. دکتر جان. بله. هرچند با پتکم بزنی سر این هیچی نمی‌شه. اما برای بچه خاطره بد نذار، خواهش می‌کنم. با زبان بچه باهاش صحبت بکن. با زبان بچه. ببین، ازت ترس. بابا، من با این، با زبان بچه صحبت، من باید اینجوری صحبت کنم. بومبولو، بومبولو. بامبولو، بومبولو. آی، بالاسین، بومبولو، بومبولو. بامبولو، بومبولو. بیا، دیدی چقدر خوشحال شد دکتر؟ این بچه‌ته؟ بله، با عزت. خیلی خوشگله. همه می‌گن دکتر جان. دور از حضور جمع، همه غلط می‌کنن. برای این اسفند دود کن. نه، اسفند جواب نمی‌ده. پهن دود کن برای این. پهن از کجا بیارم حالا؟ مجبورم من معاینه‌ش کنم. بله، ممنونم. خب، این چند سالشه؟ چند سال آقای دکتر؟ این همش 9 روزشه. دوققوز، 9. دیدنی‌ها نشان داد؟ اجازه ندادیم. اخبار؟ نه، نه، نه. الله، زنجیر داشتم، اینو از ساچیلیدم آویزان می‌کردم. قابل نداره. خیلی خوشگلدی. الله، الله. همه چیش دست کامل روش بود؟ همه چیش روش بود. فقط کوچولو بود، 9 روزه اینقدر شده. آها. اسمش چیه؟ اسمش آقای دکتر، چون ما تشخیص ندادیم دختر یا پسره، فعلاً اسمش رو گذاشتیم غنچه.